السلام علیکم ناظرین، میں تساں نا ہوسٹ محمد وسیم، تساں تکنے پے ہمارا یوٹیوب چینل محمد وسیم 531۔ جناب والا، اج اساں کی تیسرا چوتھا دن آ دبئی نے اندر۔ تے پہلے ولاگ وچ ہی تساں تکیا کہ اساں کی چار پانچ دن ہوئی گئے سے تے دبئی نے کچھ جگہ تساں کی دسی ہیں تے انشاءاللہ باقی جگہ وی اساں تساں کی خوبصورت تو خوبصورت ترین جگہ جڑی ہیں او دبئی نی اساں دسنے رہساں۔ تے انشاءاللہ نیکسٹ جڑے ولاگ ہوسن او دبئی نے ہی ہوسن۔ تے جڑے بندے ساڑے چینل پر نویں آ، پلیز چینل کی سبسکرائب کری گھنسو۔ تے ویڈیو لازمی تکیا کرو، اور ویڈیو اگر 6 منٹاں نی ہے تے اس کی کم از کم جڑا نا اگر تساں پلے کرنے ہو تے اس کی 3-4 منٹ لازمی تکو۔ اگر نہ تکنے تو پھر تساں اس کی کلک بھی نہ کرو، کیاں کہ ویڈیو نی ریکمنڈیشن خراب ہوئی جانی ہے۔ تے پھر جڑی ہے اے یوٹیوب ویڈیو اگے شو نہیں کرنا باقی بندیاں اگے۔ ہن اساں دبئی نی خوبصورتی تساں کی نالو نال دسنے رہساں تے کم کاج بھی دسنے رہساں، تے جڑے بندے اتھے محنت مزدوری اتھے کرنے تے او بھی انشاءاللہ دساں تساں کی، انہاں نال بھی گپ شپ کرساں۔ جڑے بندے پاکستان وچ بہی تے آخنے بھائی ساڑے اس کی اے بھی بھیجو، اے بھی بھیجو، اے نہیں پتہ بھائی اتھے ساڑے بزرگ او کس طرح مزدوری کرنے، کتنے اوکھے ہونے، اتنی سخت گرمی ہونی ہے اتھے، تے اس نے باوجود بھی او بچے نی ہر خواہش پوری کرنے۔ تے انشاءاللہ تساں کی نویاں تو نویاں چیزاں اتھے اساں دساں۔ تے ہن کرنے آں ویڈیو سٹارٹ۔ تے چاچا بھی آئی گئے۔ تے اج پھر اساں چاچے نال موجود ہاں۔ تے ہن اساں جائی رہے ہاں اپنے ڈیرے، اپنے روم وچ۔ اے سو جناب VIP موٹرز، اے تکو سی اتنیاں زبردست گڈیاں، نویاں نویاں۔ گڈی نی سپیڈ زیادہ ہی ہے، سو صحیح تکی نہ سکیاں ہوسن۔ اے ٹیکسی ہے، دبئی ٹیکسی۔ اسی خالی گیٹ کھولی تے وچ بہنے نا، باری کھولی تے وچ بہنے نا 13 درہم چارج ہونے۔ بس۔ نہیں، ہن 13 ہونے نا۔ میں ایک ٹیکسی والے کولوں پچھیا سی، انہاں سی خالی باری کھولی تے وچ بہی تے مڑی لئی جانا تے 13 درہم چاہیے سن۔ ماشاءاللہ، اے تکو مسجد۔ ماشاءاللہ۔ مسجد بہت زیادہ بنائی ہیں۔ بہت زیادہ اور بڑیاں پیاریاں۔ اے موٹر سائیکل ہے یا ہیری نا، بہت بم موٹر سائیکل ہے اتھے نا۔ اے برج جڑا تساں کی دسیا سی نا 4 کلومیٹر، اے اوہے برج ہی ہے۔ تکی سکنے ہو تساں، ہلے ختم نہیں ہویا۔ اے موٹر سائیکل دسنے۔ اے سائیکلاں وی ہیں تے نال موٹر سائیکل وی ہے۔ شیشے نے اندر کوئی صحیح نظر نہیں اچھنا پیا۔ جیہڑی قیمت ہے نالی۔ اے سارے تقریباً شو روم ہی ہے۔ اے شیخ زاید روڈ ہے۔ شیخ زاید روڈ ہے جی اے۔ اے ٹویوٹا نے شو روم آئی اگے۔ گڈیاں بڑیاں تگڑیاں تے بڑیاں مہنگیاں ہیں اتھے۔ تے گڈی جڑی ہے، او تقریباً 3-4 ہزار نی درہم نی اتھے لبھی وی جانی ہے، چلنے نے قابل جڑی ہونی ہے۔ ساڑے اتھے تے ہن گڈی وی 10 لکھ تو اوپر ہی ہے، نارمل گڈی جڑی ہے ماڑی جی۔ قصیص۔ اوسس سینٹر، اوسس مال۔ ہاؤسنگ مال۔ اوسس مال، اوسس مال۔ اوسس مال۔ اوسس مال۔ باقی اگے اے راؤنڈ اباؤٹ آ۔ تے جڑا بندہ اتھے گڈی چلانا ہو، اس تو بخوبی واقف ہے بھائی، راؤنڈ اباؤٹ وچ گڈی کہڑے ٹریک وچ رکھسو تے کہڑے چوں اگوں مڑی باہر نکلسو۔ اتھے جڑیاں اے بلند جڑیاں بلڈنگاں ہی زیادہ ہی اچیاں بلڈنگاں جڑیاں۔ اشارہ بھی ہن بند ہوئی گیا۔ تے اے سامنے جڑیاں اے ساریاں کافی اچیاں۔ ہاں جی، چلو اے تساں نزدیک تو تکی سکنے ہو، BMW۔ نیا ماڈل۔ ہاں، اے جیپ ہے کوئی، اے بھی کوئی بہت تگڑی جیپ ہے۔ امریکن جیپ ہے۔ ساڑی رہائش اتھوں اندر ہے، اے سامنے بالکل۔ اے بس اتھوں اگے تساں کی دسنے آں۔ ادھر وی دکاناں شکاناں ہی آں۔ تے صاف ستھرائی نا جڑا نظام آ، او بڑا زبردست آ۔ ڈسٹ بیناں ہی آں، بڑے بڑے ڈرم ٹکے ہوئے اتھے، انہاں کچرا تساں بائی سکنے ہو۔ تے جڑا بندہ اتھے روڈ پر پھینکسی نا، اس کی مخالفہ وی آئی جاسی۔ بس اتھے ہی ساڑی رہائش ہے۔ تے بوٹے شوٹے لگے ہوئے، چھاویں گڈی کھلائی نے آ۔ تے اساں ہن لینے آں تے اے اس جگہ گڈی پارک کرساں پار۔